Alors bonjour à tous et bienvenue sur ma chaîne YouTube. Alors اليوم أعزائي التلاميذ voilà on se retrouve pour une nouvelle vidéo. هاد المرة أعزائي التلاميذ راح نكمل سلسلة دروس السنة الرابعة متوسط. دونك راكم تشوفوا راني نافونسي ان بتي بو مع التلاميذ السنة الرابعة متوسط باسكو هما اللي راهم محتاجين بزاف لأنه عندهم شهادة. بعد التعليقات لقيت أستاذة هل هذه هي الدروس تاع السنة الرابعة متوسط أو الفصل الثاني؟ تابعوا معايا. يعني نتوما عاد وين توقفتوا؟ يعني ماشي لازم انه هذا الدرس عنده هو سي فغي هذه هي دروس تاع السنه الثانيه او الفصل الثاني، لكن كاين بعض الدروس اللي بعض التلاميذ مازال ما لحقوهاش. داكوغ، يعني كيما نقولوا لاباج كاين تلاميذ هذا وين راهم في الفصل الثاني، هذا وين دخلوا في لاباج 48 46 47. دونك يعني كل تلميذ وكيفاش الاستاذ تاعو توقف. D'accord? Donc, alors aujourd'hui راح نقراو على nous étudions des verbes particuliers au futur، يعني راح نقراو بعض الافعال الخاصه في الفيتور سامبل. اذا المره الماضيه قريتكم كيفاش يعني شو ولا لو فيتور سامبل، شو ولا لو فيتور انتيريور، واش هي الاستعمالات تاعو، كيفاش نستخدموا هاد لو فيتور انتيريور اي لو فيتور سامبل. aujourd'hui رايحين نتعلموا بعض الافعال الخاصه. يعني حنا نعرفوا لو فيتور سامبل هي التيرمينيزون تاعو هي عاديه، يعني فقط نخلوا الفعل كيما نراهم نضيفوا له فقط لا تيرمينيزون اللي هي اي اس ا او ان اس او زد او ان تي. لكن كاين بعض الافعال الخاصه اللي تتبدل تماما، لو راديكال تاعها سا شونج كومبليتمون. دونك كوم دابيتود جو في اسيي دو لير en français et en arabe. دونك راح نبدا على بركه الله. j'observe et j'analyse على لو. دونك راح نقرا هذا البتي باراغراف en français et puis je vais essayer de le traduire en arabe. دونك على لو. ce n'est qu'en 1926 que Sellali Ali alias Allalou pourra grâce à son talent d'auteur et d'acteur monter une pièce en dialecte algérien qui aura en franc succès. On enverra un signal fort à la société algérienne de l'époque. Depuis ce jour-là, le pouvoir colonial essaiera inlassablement de censurer le jeune théâtre algérien afin d'effacer l'identité nationale, d'après une dépêche APS du 7 juillet 2017. Alors, ce texte-là, donc là, on va essayer de parler sur le monsieur Allalou. Donc monsieur Allalou اللي هو عبارة عن شاب جزائري في تلك الآونة كان يتمتع بموهبة. دونك يافي ان سون تالون، كان عنده موهبة الكتابة وكذلك داكتور التمثيل. قدم اون بيس يعني مسرحية بالدارجة الجزائرية، دونك اون ديالكت الجيريان qui aura un franc succès. يعني في تلك الآونة كانت هنالك الفرنسة. دونك هنا من خلال هذه المسرحية اللي قام بها وتكلم باللهجة الجزائرية أو الدارجة الجزائرية، دونك قام بإرسال ان سينيال فور، يعني بإرسال إشارة قوية على سوسيتي ألجيريان، إلى المجتمع الجزائري في تلك الفترة. دونك دوبوي سو جور لا، من تلك الآونة يعني المستعمر الفرنسي دائما كما كان يحاول يحاول انلاسابلمون بمعنى بدون كلل وبدون ملل دو سانسوري لو جان تياتر، يعني تهديم هذا المسرحية الشاب المسرحية الجزائري افان ديفاسي، من أجل محو يعني باش يمحو كامل الهوية الوطنية. دونك هذا فيما يخص النص تاعنا أعزائي التلاميذ. نمر الآن إلى الأسئلة. Alors, question numéro 1, واش تقولنا؟ Donc, pourquoi le pouvoir colonial s'en sort-il le théâtre algérien؟ يعني علاش كان المستعمر الفرنسي دائما ما يحاول انه يهدم المسرح الجزائري؟ دونك بوركوا؟ دونك الاجابه اكيد راح نلقاوها في النص نتاعنا، سي توجور افان ديفاسي ليدونتيتي ناسيونال، يعني من اجل محو ماذا؟ الهويه الوطنيه. هذا اعزائي التلاميذ فيما يخص السؤال الاول. السؤال رقم 2 اكيد راح نخلي لكم الاجابات مكتوبه ونعاود نكتبها لكم في يعني راح نعاود نكتبها لكم في البواد دو ديسكريبسيون. دونك السؤال رقم 2، à quel temps sont conjugués les verbes du texte؟ إذا نرجعوا للنص نتاعنا ونشوفوا لي فيرب تاعنا. بون ديجا عندنا لو بروميير فيرب بورا، دونك كيما رانا نلاحظوا بورا سي لو فيرب بوفوار وراه مصرف في الفيوتشر سامبل. عندنا اوسي ان اوتر فيرب اللي هو اورا سي لو فيرب افوار اللي راه مصرف اوسي في le futur simple. Aussi عندنا le verbe on verra aussi c'est un verbe اللي راه هو le verbe envoyer mais راه مصرف في le futur simple. عندنا كذلك le verbe essayera اللي aussi راه مصرف لنا في le futur simple. دونك هذه أعزائي التلاميذ فيما يخص الأفعال اللي راهي مصرفة في le futur simple. دونك هنا قالوا لنا أعطونا l'infinitif تاعها. إذا نرجعوا عندنا pourra، إذا كنتم تشوفوا معايا pourra هنا c'est le verbe pouvoir. عندنا aussi aura c'est le verbe avoir. عندنا on verra c'est le verbe envoyer. aussi عندنا essayera c'est le verbe essayer. Est-ce que c'est clair؟
Très bien. Donc, question numéro 3. Dans l'air infinitif, عطينا l'infinitif تاعها c'est bon. Que remarques-tu? إذا واش رانا نلاحظوا؟ Je remarque que le radical des verbes conjugués au futur simple change. إذا هنا واش لاحظنا؟ إذا تلاحظوا معايا pourra هو أصلا verbe pouvoir. إذا من خلال راكم تسمعوا كلمة pouvoir. إذا ما كانش هذه كاملة pouvoir ماهيش كاينة تبدل complètement. pourra. d'accord. إذا pourra تبدل. envoyer كذلك تبدل راه عندنا ار دوبل اور عندنا اسيغا وسي تبدل لنا اسيي كان بالاي هذاك مكان الاي درنا الاي. اذا هنا الحاجه اللي لازم نلاحظوها سي كو لي فيرب هادو لو راديكال تاعهم تبدل او تغير تماما. هذا اعزائي التلاميذ فيما يخص الاسئله من 1 ل 3. نمروا الان جو روتيان والخلاصه باش نفهموا اكثر. Maintenant, on va passer je retiens. واش قالوا لنا في الخلاصة؟ قالوا لنا au futur simple certains verbes particuliers. يعني قالوا لنا في الفيتور سامبل هنايا كاين بعض الأفعال الخاصة se forment pas à partir de l'infinitif. يعني ما تتشكلناش من الانفينيتيف. يعني ماشي مثلا هكا ندير فعل نورمال فيه الانفينيتيف نضيف لها فقط هذيك لا تيرمينيزون نو. يعني مي conservant les mêmes terminaisons que le futur simple des autres verbes. يعني تبقى عندهم نفس التيرمينيزون لكن لو راديكال تاعهم يتبدل. اذا حنا المعلومات اللي عندنا انه تيرمينيزون تاع لو فيتور هي اي اس ا او ان اس او زد او ان تي. مي كاين بعض الافعال اللي يعني الراديكال تاعها يتبدل تماما وبعض هاد الافعال رايحين نشوفوهم معنا في هاد لو تابلو. دونك هنا فيرب بارتيكولي او فيتور سامبل تبعوا معايا. عطاونا باغ اكزومبل كيما لو فيرب جوتي اي ابولي. لاحظوا معايا مليح شنو راني ندير. عطاونا لو فيرب جوتي اي ابولي هادو جوج تاع الافعال كي تشوفوهم عارفوهم بلي هاد من الافعال الخاصه. علاش؟ يعني هنايا كي نجي نهضر على جوتي الراديكال تاعو هو جات والابولي الراديكال تاعو هو ابل. لكن كي نجي نحاولوا في باغ اكزومبل في الفيتور سامبل واش راح ندير؟ هذا جات راح نضيف له تي واحد اخر وندير لانفينيتيف ار ونضيف لها تيرمينيزون نورمال اي كيما نلاحظوا. اذا عندنا الاول جات ضفنا له تي زدنا تي واحد اخر درنا لانفينيتيف او ار وضفنا تيرمينيزون اي. نفس الشيء بالنسبه لابل نفس الشيء كتبناه زدنا له ال واحده اخرى ودرنا الاو والار تاع لانفينيتيف ودرنا تيرمينيزون نورمال كيما جابيلوري. اسكو سي كلير؟ اذا كيما جات وكيما ابل يعني كحالات خاصه نضيف لهم تي جات نديفو له تي وابولي نزيدو له ال واحد اخر. داكور. ما عدا هنا راه يقول لك اشوتي وجولي وبولي هادي مانيش راح نضيف لهم تي ولا نزيد لهم ال ولا ال نو. لكن هنايا هاد الاو راكم تشوف فيه ولي نزيد لها اكسون او اكسون او اكسون. دونك راح نخلي لكم اكيد التصريف تاعهم كيفاش يكون في الفيتور راح نخليكم في لا فيديو. المثال الثاني عندنا لو فيرب اسيي. هنا لو فيرب اسيي دونك كما راكم تلاحظوا هو سان فيرب نورمال سان فيرب لو بروميير جروب. لكن الحاجه اللي نلاحظوا فيها سي كو لو راديكال تاعو شوفي كيفاش راهم كاتبينه. لو راديكال تاعو حاجه راهي نبدلها سي كو الايغريك هذا نحاوه وداروا في مكانه لو اي. دونك هنايا كيف كي تجي تكتبوها نورمال تكتبي هذه اسيي كيما راهي تزيدي هذيك الاو ار تاع الانفينيتيف وديري تيرمينيزون تاعك عادي. هنايا كيما راكم تلاحظوا هنايا جيسيري نوز اسيرون. اسكو سي كلير؟ اما فيما يخص الافعال اللي هي كيما باغ اكزومبل لو فيرب كورير بوفوار فوار انفويي هذه كذلك من الافعال الخاصه. لاحظوا معايا كورير شوفوا كيفاش راه لو راديكال تاعو هو كور. داكور. هنا بوفوار اتونسيون سيرتو لو فيرب بوفوار. دونك نعاود ملاحظه كورير هنا كي نجي نهضر الراديكال تاعو دونك هنايا سي كور. دونك واش ضافولو ار واحد اخر وداروا لا تيرمينيزون تاعهم. اسكو سي كلير؟ دونك اتونسيون il faut faire très très attention مع هاد لي فيرب. داكور. المثال الثاني عندنا لو فيرب بوفوار. لاحظوا معايا لو فيرب بوفوار دونك يتبدل تماما لو راديكال تاعو يصبح بور. اذا هنايا بور واش ضافولو ار واحد اخر وضافولو لا تيرمينيزون تاعنا. داكور. نقولوا جو بوري. اسكو سي كلير؟ لا ميم شوز عندنا لو فيرب فوار شوفوا لو راديكال تاعو سي فير. داكور. هنايا فير ضافولو كيف ان ار واحد اخر وداروا لا تيرمينيزون تاعهم عادي. اما لو فيرب انفويي كوم دابيتود شوفوا هنايا كيفاش يتبدل تماما اصبح انفير اونفي. دونك هنايا واش راح نديرو ضافوا لنا ار واحد اخر وداروا لنا لانفينيتيف تاعنا اللي باردون التيرمينيزون هي اي. اذا حاجه لازم نفهموها سي كو هاد الافعال الخاصه لازم علينا انه نحفظوها. يعني ما كاش قاعده تقولنا اش نديرو واش ما نديروش. دونك لازم علينا انه نحفظوها. نشوفوا هنايا جو فيريفي نتاكدوا من اجابتنا اذا رانا صح ولا خطا اسكو فهمنا ولا لا. تو لي فيرب كونجيغي او فيتور سامبل اون لا ميم تيرمينيزون. قال لك
قال لك باردون كل الافعال اللي راهي مصرفه في الفيتور سامبل هي افعال عندها نفس التيرمينيزون، وهذا سي فغي. علاش؟ لانه كيما الافعال تاع بروميي جروب دوزيام وتخوازيام نفس التيرمينيزون واللي هي اي اس ا او ان اس او زد او ان تي. داكور. ما عدا قلت لكم هذه الافعال الخاصه اللي خاصكم انكم تحفظوها. اما فيما يخص اشوتي وجولي اي بولي غادي نعطيكم التصريف تاعهم كيفاش راح يكون. tous les verbes en ET, ELE, double T ou double L devant un E muet. Donc قال لك كاع الافعال اللي يكون عندهم يعني ان L ولا يكون عندهم ان double T ان double E muet. non c'est pas tout. باسكو قلت لكم هنا مثلا كيما بولي ما راحش نزيدوا له الال، راح نضيفوا بعض الحركه صغيره فقط انها تتبدل. les verbes qui doublent les verbes qui doublent le r appartiennent tout au troisième groupe. قال لك كامل الافعال اللي نزيدوا لها الار راح تنضم الى الفيرب دو تروازيام جروب، وهذا سي فو. علاش؟ عطاونا هنا مثال انفوايي. هذا سي فغي زدنا له ار مي ماهوش فيرب تروازيام جروب، سي ان فيرب دو بروميي جروب. دونك الافعال اللي نزيدوا لها الار ممكن انها تنتمي الى افعال دو تروازيام جروب، وكذلك ممكن انها تنتمي الى افعال دو بروميي جروب. دونك اعزائي التلاميذ هذا فيما يخص صفحه 56. نمروا دركا اوتوماتيكمون على باج 57 ونشوفوا لي زيكزارسيس. ليكزارسيس نيميرو 1 واش قلنا هنا؟ راح نبداو اعزائي التلاميذ يعني تمرين سهل بسيط. راح نبداو ما بين لا كولون ا لا كولون بي. هنا راه عندنا لو سوجي، وهنا اوتوماتيكمون من خلال هذا لو سوجي راح نعرفوا الفعل وينه ا بارتير بيان سور لو تيرمينيزون لا تيرمينيزون باردون. alors je construis des phrases en reliant les éléments de la colonne A à ceux de la colonne B. donc هنا عندنا des étudiants، عندنا vous je pour les fêtes tu وعندنا nous. هنا الافعال اللي عندنا pourrait appelleront enverra devront et achèterait. d'accord. دونك هنا واش راح نديرو؟ كيما باغ اكزومبل هنا بوغي واش هي تيرمينيزون؟ هي ار اي، وهذه ار اي مع من تجي؟ هل مع جو ولا فو ولا وحده منهم؟ دونك هنا اوتوماتيكمون اذا راكم تلاحظوا معايا راح تجي مع جو. داكور. باردون جوست هنايا نسي نوضح لكم. باردون. دونك اوتوماتيكمون راح نديرها مع جو. المثال الثاني ابلورون تيرمينيزون راهي ار او ان اس، وحنا نعرفوا بلي ار او ان اس توجور تجينا مع جو. دونك هنا هكذا اوتوماتيكمون اوب. وسي عندنا اونفيرا. الوغ كي نجي نتكلموا مثلا دونك مع او ان اس قلنا تجي عندنا نو، عندنا ار ا اس دونك سي اوتوماتيكمون كيما راكم تلاحظوا راح نديرها مع تو. هنايا توفرون راكم تشوفوا تيرمينيزون ار او ان تي، دونك لازم لنا لو سوجي تاعنا يكون il افيك اس، وهنا اوتوماتيكمون سي دي زيتيديون دونك هنا راح نديروها مع تاع لي زيتيديون. اما اخره دونك اشتري دونك اوتوماتيكمون سي فو كيما راكم تلاحظوا. Est-ce que c'est clair? Donc, pour l'exercice numéro 1, on va passer directement à l'exercice numéro 2. Pour l'exercice numéro 2, donc, je souligne les verbes irréguliers des phrases suivantes, puis j'écris le radical et l'infinitif de chacun d'eux. دونك هنا واش معناتها؟ راح نشوفوا الافعال اللي كما راكم تلاحظوا راني مسطر عليهم. هاد الافعال راح نعطي لو راديكال تاعهم اي اوسي راح نمد اوسي لانفينيتيف. دونك هنا كيفاش السؤال مطروح كيفاش نعرف؟ دونك سي فغي. دونك هنا راح نقرا الجمله الاولى les anciens appelleront les jeunes du village à respecter les coutumes. دونك هنا الفعل تاعي هو appelleront. دونك هنا كيفاش راح نعرف الراديكال؟ قلت لكم انه الراديكال يتوقف عند الار اللي مرتبطه بالتيرمينيزون. يعني كي نجي نشوف لهنايا عند الار وين راهي؟ هي الار هذه راهي مرتبطه بالتيرمينيزون دوك اوب اللي قبلها سا سي لو راديكال كيما راكم تلاحظوا عاد وين نحبس دونك ابل هذا سي لو راديكال. اما لانفينيتيف فهي ابولي يعني لانفينيتيف تاعها هي او ار. داكور. دونك اكيد راح نخلي لكم الاجابه مكتوبه في تابلو باش هكا تكون واضحه. لا ميم شوز بالنسبه للمثال الثاني il emploiera les recettes de sa grand-mère pour préparer un repas de fête. دونك هنا اوتوماتيكمون سي لو فيرب emploiera. دونك هنا قلت لكم باللي دائما لو راديكال يتوقف او عند الار اللي مرتبطه بالتيرمينيزون. هنا الار اللي مرتبطه بالتيرمينيزون هذه هي دونك اوب قبلها سا سي لو راديكال. دونك امبلوي دونك امبلوا دونك هنا دونك نهضروا على هذا سي لو راديكال. اما لانفينيتيف فهي امبلوي. دونك هنا المثال اللي بعده les traditions mourront si on ne les respecte pas. دونك هنا سي لو فيرب mourront كما راكم تلاحظوا. دونك هنا
سي كوا لو راديكال؟ قلت لكم يتوقف عند الار التاليه اللي ترتبط بالتيرمينيزون. ما تقولوليش الار الاولى، راني نهضر على الار التاليه اللي مرتبطه بالتيرمينيزون. دونك اوب نحبس هنا. دونك لو راديكال سي مور، اسكو سي كلير؟ اما الانفينيتيف سي لو فيرب مورير، سي لو فيرب مورير. المثال اللي بعدو نو tiendront une réunion afin de promouvoir l'artisanat de notre région. Donc, automatiquement, donc, le radical c'est tient, d'accord? C'est tiendre. L'infinitif c'est tenir. D'accord? C'est l'infinitif, c'est le verbe tenir. Vous pourrez admirer les bijoux traditionnels durant le ramadan. Donc, le verbe pourrait. Donc, le radical comme يتوقف عند الار الثانية اللي مرتبطة بالترمينيزون. Donc, le radical c'est pour. L'infinitif c'est le verbe pouvoir. واش هي l'infinitif c'est le verbe pouvoir. Donc, أعزائي التلاميذ هذا فيما يخص l'exercice numéro 2. Je vais vous laisser bien sûr les solutions الحلول مكتوبة على شكل تابلو هكا باش تكون واضحة أكثر. نمروا الآن l'exercice numéro 3. Alors, dernier exercice, je complète les phrases avec les verbes suivants que je conjuguerai au futur simple. يعني الأفعال كما choisir, plaire, se dérouler, faire, accueillir, présenter, donner, proposer. هادو كامل راح نصرفوهم في le futur simple. إذن l'orchestre de musique populaire وعندنا plusieurs représentations à travers le pays. إذن هنا le verbe الأول اللي راح يجي كما راكم تلاحظوا c'est le verbe donner. Donc l'orchestre de musique populaire donnera, d'accord, plusieurs représentations à travers le pays. Deux, le guide touristique بمعنى هذاك المرشد السياحي accueillera. Donc le verbe تاني c'est le verbe accueillir يصبح accueillera les invités avec le sourire et leur quoi. Donc proposera de visiter la ville avant de les déposer à l'hôtel lequel je suis sûr leur plaira. داكوغ. هادو هما الافعال راكم تلاحظوا فيهم الفعل الاول دوني، الفعل الثاني اكوير، والفعل التالي سي بروبوزي. نفوتوا اللي بعدها لي ريسبونسابل دو لا بيان لو ريسبونسابل دو لا كولتور présentera. دونك قلنا لو فيرب اللي بعدو رقم 4 اللي حيجي هو présenter. Donc présentera le programme de la saison estivale durant le mois de mai. عندنا une rencontre littéraire se déroulera. Donc le verbe اللي بعدو راح يكون se déroulera dans les jardins de Palais du Dey. أما الأخيرة les films que le cinémathèque d'Alger choisira. Donc le verbe اللي راه يجي choisira cette année fera la joie des cinéphiles. Donc automatiquement je vais vous laisser tous les verbes هادو كامل اللي صرفناهم راح نخليهم لكم بون راني مديت لكم بالترتيب. دونك فوالا راهم واجدين. بقات عليكم دونك في التصريف راح نخلي التصريف مكتوب في لو تابلو. دونك الى هنا اعزائي التلاميذ وصلنا لنهايه هذا الفيديو. J'espère que هاد لا فيديو vous plaire et bien sûr vous faciliter un petit peu le futur simple. Donc bien sûr si vous avez des questions n'hésitez pas à m'écrire dans les commentaires. Aussi si إذا راكم جيت في هذه القناة ما تنساش تابوني تاكتيفي لا كلوش pour recevoir toutes mes vidéos. Je vous aime très fort. Ciao ciao, à la prochaine vidéo.